للہ، الحمد للہ رب العالمین، والعاقبۃ للمتقین، والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ولا تقولوا لمن یقتل فی سبیل اللہ اموات بل احیاء ولکن لا تشعرون۔ رب کائنات تینا لاریب انگا کتاب اٹ ارشاد فرمائفک، ہمو لاریب کتاب ہرا کہ رب ذوالجلال فرمائفک، لا ریب فیہ ہدی للمتقین۔ دا قرآن مجید اور نازل مسنے ہدایت تننگ کن مومن آتیکن۔ اور قرآن مجید ابتدا غان اٹ انتہا استن امت مسلمہ کن ہدایت اور شفا ءِ۔ داٹی رب ذوالجلال فرمائفک، ولا تقولوا لمن یقتل فی سبیل اللہ اموات بل احیاء ولکن لا تشعرون۔ رب کائنات فرمائفک، ہرا رب ذوالجلال نا کسر اٹ، ہرا دین مصطفوی صلی اللہ علیہ وسلم نا کسر اٹ ہرا شہید مسر، اوتے نم مردہ پاپبو، بلکہ او زندہ ءُ اور رب ئنا طرف ان اوتے رزق ہم ملک۔ اور دا تو ہمو تو ءِ ہرا تو اٹ، دا تو اٹ امام حسین عالی مقام رضی اللہ تعالیٰ عنہ کہ دین اکن قربانی تس، ہرا ٹائم حضور نا ناموس اور دین مصطفوی صلی اللہ علیہ وسلم آ حملہ مس تو دا امام حسین پیش تما کربلا نا طرف آ۔ تو دا غور اٹ ہیت ءِ بنرے کہ امام حسین مدینہ شریف نا پیر ہم اسکہ، مدینہ شریف نا عالم، جید عالم اس، بھلا عالم، اور مدینہ شریف نا محدث ہم اسکہ، اور مدینہ شریف نا بھلا جانشین، حضور علیہ الصلوۃ والسلام نا درگاہ ءِ سنبھالاکہ جانشین ہم اس۔ ہرا ٹائم دین آ حملہ مس تو امام حسین انت کن پیش تما؟ دین اسلام کن پیش تما، اور حضور علیہ الصلوۃ والسلام نا عزت و آبرو کن پیش تما۔ ہرا ٹائم دا ہیت ءِ غور اٹ بنرے، حضور نا ناموس اور عزت آ حملہ مرے تو اوڑے تینا درگاہ تے سنبھالوئی اف، اوڑے تینا خانقاہ تے سنبھالوئی اف، اوڑے مسجد نا ہرا کمرہ ٹی ہموڑے تولوئی اف، نہ، بلکہ اسلام آ ہرا ٹائم غالب کس بنے، گمان کے کہ غالب بریوہ، اوڑکن شہادت نا ضرورت ءِ۔ او امام حسین نا کردار ءِ ہرن کہ پیش تمن میدان آ کہ امام حسین انت دین اکن قربانی تس، نن اوڑان زیادہ افن، نن ہم قربان مرینک۔ سبحان اللہ۔ ہراتما کہ نن محرم الحرام نا تو ئنا ہیت آک ءِ کینہ تو دا تو ءِ حرام انتئے پاننگک؟ محرم الحرام، دا حرام نا لفظ حلال آن تو منقطع اف کہ بھائی حرام مس تو حلال مننگ کپک، نہ، بلکہ دا عربی الفاظ ءِ۔ محرم الحرام، حرام عربی الفاظ نا لفظ اسے۔ حرام نا مطلب دادے شان و رفعت والا، بلندی والا، مرتبہ والا۔ محرم نا دنکن مسجد کعبۃ اللہ شریف اٹ مسجد حرام ءِ، تو ہو مسجد حرام دا خاطر ہم پارہ تے کہ حرمت والا، شان والا، عزت والا، آبرو والا، اونا رفعت ایلو مسجد آتان بلند ءِ۔ اور اوٹے اگر بندغ نماز خوانک تو ایہن نے 27 نماز نا ثواب ملک، با جماعت خوانسا اسہ مسجد اسٹے۔ اگر اوڑے خوانس تقریباً 5000 یا اوکان کم و پیش ثواب ملک نے نماز نا۔ تو دا مسجد حرام نا فضیلت دادے کہ مسجد حرام دا خاطر ہم پارہ تے ایلو مسجد آتان دانا رفعت، دانا بلندی، دانا شان، دانا مرتبہ ایلو مسجد آتان بلند ءِ۔ مسجد حرام ہندا خاطر ہم پارہ تے۔ حرام نا لفظ دادے کہ حرمت والا، عزت والا، آبرو والا۔ دا تو تو اسلامی آ اولیکا تو ءِ۔ تے ابتدائی توک ہنداکان شروع مریرہ، ہندا خاطران حرام نا پن اشارہ تے کہ حرمت والا تو اسلامی آ۔ بھاز گچین۔ ہندن برینہ بھاز جاگہ کتاب آتیٹی یا بھاز جاگہ تیا کہ ارے نن عالم دین تیان بننہ کہ قیامت نا دے 10 محرم الحرام نا دے آ بروئے۔ جی ہو، دا حدیث شریف اٹ ارے، ترمذی شریف اٹ اور تفسیر روح البیان اٹ ہم دا واقعہ ارے کہ ہرا ٹائم قیامت بس تو 10 محرم الحرام اور جمعہ نا دے بریک۔ ہاں، دا سوال مننگ کیک کہ مولانا صاحب، دا تو کہی بار جمعہ نا دے محرم الحرام گدرینگانے 10 تاریخ تے، ولان ہم ہچو قیامت اس بتنے، بلکہ دا غور کیرے کہ پین نشانی قیامت نا اریر، ہمو بسر تو گڑا قیامت بریکک۔ اسکان قیامت نا بھاز نشانی ءُ، کہیں نیمہ نشانی تے مسنو، نیمہ تے سلوکو۔ بہرحال دا ہیت آ ننے بالکل یقین کروئی ءِ کہ 10 محرم الحرام آ اور جمعہ نا دے قیامت بریک۔ دا حدیث شریف اٹ موجود ءِ، داڑا ننا ایمان ءِ۔ بھاز گچین۔ ہندن نن بھاز انگا کتاب آتیٹی اسہ شعر اس خواننہ کہ او شعر دہنے، قتل حسین اصل میں مرگ یزید ہے، اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد۔ تو دانا تشریح اور دانا کہ ارے معنی انت؟ دا ہرا اشعار ءِ لکھانے، بہرحال او خبر اف کہ دیر لکھانے تے، بہرحال دا اشعار بالکل بظاہر درست ءِ۔ دا خاطرن کہ قتل حسین اصل میں مرگ یزید، اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد۔ یعنی اگر ظاہر ہرس تو دیر امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اسلام کن قربانی تس اور نیست و نابود دے مس، اونا مقابلہ ٹی ہرا یزید بس، او نیست و نابود رب پاک کرے تے۔ نی دا ہیت ءِ غور اٹ بن کہ ہرا ٹائم امام حسین اسلام کن قربانی تس اور یزید اوڑے تینے بچفے، زندہ مس، امام حسین شہید مس۔ اینو استن امام حسین نا دربار آ، امام حسین نا قبر مبارک آ ہن، ہر وقت قرآن مجید خوانرہ، ہر وقت درود شریف خوانرہ اور اونا سبحان اللہ ہرا کہ ننگر خانہ ءِ، او ہم کمال نا جوڑ ءِ اور کمال نا ننگر اس ادا کیرہ اوڑے۔ اور داسہ یزید نا طرف ہورک، یزید نا قبر دا خنتنس اینو استن اور خنپیسہ تم۔ دا خاطران ای اسٹ ئس ہم بنگٹ کہ او پارہ کہ اونا قبر اسہ ڈیر ئسے نا کیرغ آن، ہراڑے بندغ آک کچرہ شارہ، ہمونا کیرغ آن اونا قبر ءِ۔ ہراتما کہ نن عاشورہ نا ہیت ءِ کینہ، 10 محرم الحرام نا ہیت مریک، تو دا دے آ کہ ارے خیرات کننگ نا فضیلت آک انت انتو؟ 10 محرم الحرام آ بھاز آک ہندن کیرہ کہ نت ہرفرہ، نت آتیٹی خواہے تخرہ خیرات کننگ کن۔ بھاز آتا ہندن رویہ جوڑ مسنے، طریقہ جوڑ مسنے کہ نت ہرفرہ اور اوتا تہٹی خواہے تخرہ، اور خواہے ہم تخرہ ولدا تیل ہم ہتیرہ کہ خیرات کیرہ محرم الحرام نا دے۔ اور بھاز آک ہندا ہم کیرہ کہ 10 محرم الحرام یا محرم نا تو اٹ مون و ککڑ اس خیرات کیرہ، یا مون و ککڑ اس تڑرہ، یا مون و ہیٹ اس تڑرہ، یا مون و ہیٹ اس خیرات کیرہ۔ نہ، بلکہ دن کننگ ہم درست ءِ۔ بہرحال خیرات نا پن the if کہ صرف نی مون و ککڑ خیرات کر یا مون و ہیٹ اس ہل ترک۔ نہ، بلکہ خیرات ہمودے رب کریم نا بارگاہ ٹی نی است ئنے تس تے، تینا رضامندی ئنے تس تے، سختی نا ہچو ایلوس مف تے، رضامندی کہ ایتے، رب ئنا بارگاہ ٹی ایتے تو قبول مریک۔ خیرات the if کہ نی نت اٹ خواہس شا ایتے کس کہ دا خیرات ءِ، نہ، بلکہ خیرات ہمودے کہ تینے آن انتو اداس کیس، انتو گڑاس خیرات کیس، رب ئنا بارگاہ ٹی او قبول مریک، رب کریم اودے قبول کیک۔ دا مطلب اف کہ نی انت چند ہندا گڑاک و ہنداتے تقسیم کا خیرات نا مریک، نہ، بلکہ دا درست اف، انت کہ رب ذوالجلال نا بارگاہ ٹی خیرات کیس قبول مریک۔ نن بھاز جاگہ تینا خلق آتیٹی یا جاگہ اس خننہ، خیرات تو جائز ءِ، اور بھاز جاگہ ہندن مریک کہ زور اٹی دروازہ ٹکیفنگ کہ امر مرے نم چندہ ایتبو، دا مطلب جائز ءِ یا نہ؟ بھاز جاگہ غا ہندن ماحول جوڑ مسنے کہ شار والاک جمع کیرہ چندہ، گڑا خیرات اس کیرہ۔ ٹھیک ءِ، بالکل دا گڑا درست ءِ۔ بھاز ہندا کہ زبردستی غریب آن ہلیرہ، اگر اینا رضامندی مف اوڑان ہم زبردستی ہلیرہ کہ بھئی نئی ایت چندہ، اگر تتوس نن نے تون زبردستی کینہ یا خلینہ نے یا ظلم و ستم کینہ، دا گڑا بالکل جائز اف۔ اگر کس دن ہلکنے توبہ کے، ہمونا ہموڑان معافی ہلے اور ہمونا حق ءِ ادا کے۔ ہاں، the if کہ کس آن زبردستی ہل خیرات کر، نہ، بلکن نے حسب توفیق رب ذوالجلال، رب کائنات نے اخس تسنے، ہموخس خیرات کا، اگرچہ نے تون کم ءُ، اگرچہ 5 روپئی اریر، ہموتے رب ئنا بارگاہ ٹی خیرات کا، رب ذوالجلال ہموتے نا زیادہ۔